ناظرين عوامي نيوز پاران اوهان کي هڪ اهم بريڪنگ نيوز ڏيندا هلون ته عمرڪوٽ ۾ پي ايس 52 جي ضمني چونڊ جا غير حتمي غير سرڪاري 97 پولنگ اسٽيشن جا رزلٽ جاري ڪيا ويا آهن. عمرڪوٽ ۾ پي ايس 52 جي جي ڊي اي جي اميدوار ارباب غلام رحيم 21163 ووٽ مليا. پي ايس 52 جي پاڪستان پيپلز پارٽي جي اميدوار امير علي شاهه کي 44862 ووٽ مليا. پي ايس 52 ۾ پاڪستان پيپلز پارٽي جي اميدوار امير علي شاهه کي 23699 ووٽن جي سرسري حاصل آهي. ناظرين عوامي نيوز پاران اوهان کي هڪ اهم بريڪنگ نيوز ڏيندا هلون ته عمرڪوٽ ۾ پي ايس 52 جي ضمني چونڊ جا غير حتمي غير سرڪاري 97 پولنگ اسٽيشن جا رزلٽ جاري ڪيا ويا آهن. عمرڪوٽ ۾ پي ايس 52 جي جي ڊي اي جي اميدوار ارباب غلام رحيم 21163 ووٽ مليا. پي ايس 52 جي پاڪستان پيپلز پارٽي جي اميدوار امير علي شاهه کي 44862 ووٽ مليا. پي ايس 52 ۾ پاڪستان پيپلز پارٽي جي اميدوار امير علي شاهه کي 23699 ووٽن جي سرسري حاصل آهي.